شروع تھئی پئی، تساں اپݨی گفتگو جاری رکھو۔ السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت تے پیار تے خلوص دیاں ایویں پنڈاں ٻدھ کے سارے سڄݨیں دی بارگاہ اچ حاضر خدمت۔ اڄ اساں ولا اتھائیں جتھاں کجھ جنج پہلے اساں اتھاؤں ریاض باقر دی اساں اݙاݨے تے آئے ہاسے۔ کہ میݙے پیارے بھرا نے ٻہوں محبت نال ساݙا آدر کیتا ہا۔ بہت ہی مصروف ہے، ڈھیر سارا رجھا رہندے جو ایکوں ٹائم گھندیں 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 ضرور کجھ ݙیہاڑے لڳ ویندن۔ ول آخر آکھ ݙیندے ادا، وت ویلھے کوں کڈھدے پئے ہیں، او سارے کم ٹھپ ݙیندے۔ کافی لمبی چوڑی اوندی کپڑے دا کاروبار ہے، دکان ہے، اٹھ ݙاہ کولوں کاریگر ٻیٹھن۔ اے انہاں دی رکھی نگرانی واسطے کسٹمر آمدن، گاہک آمدن۔ اتھوں دا اپݨا سربراہ کفیل واحد ہے، جیڑھا کہ انہیں ڈھیر سارے گزرانے کوں چھوڑ تے ٻہݨا پوندے۔ اڄ اونکوں میں عرض کیتے، میں ادا میں آوݨ چاہنداں۔ کیوں جو پچھلا جو اساں ویڈیوز میں اپݨے پیارے جناب ریاض باقر صاحب مسوݨی صاحب دا ویڈیوز لائی ہئی، میݙی سوچ کولوں زیادہ تھوڑی تھوڑی ویڈیو کلپ ہن، لیکن اتنی ڈھیر سوہݨا سݨیے نے جو ہاں ٹھر ڳئے جو بھلی اساں ٹارگٹ تے پہنچ ڳئے ہیں، جتھاں سڄݨ کوں اساں ڳولݨا ہا، جیڑھے نال محبتیں دے اوں ولا جیڑھے رنگیں دے وچوں ادبی کلام سݨائے یا تھوڑا اوں سر دے رنگ ورتائن سی، او ڈھیر سارے خوش تھی ڳئے ہیں۔ کمنٹس نال محبتاں ہی آ ڳئن، قطر توں، بحرین توں، عمان توں، او یوٹیوب جو ایویں چاک ویڈیوز باقر صاحب دی سارے سڄݨ کھلیسن تے اوں جا تے پتہ لڳ ویسی کہ میں ایویں رکھے لفظ آہدا ٻیٹھاں یا اوں میݙے پیارے بھرا واسطے کتنی سڄݨیں نے محبتیں بھرے ڈھیر سارے۔ ول آہدے رہ ویندن، اے سڄݨ ہک دفعہ ساکوں ولا ٹائم ݙیو۔ بالکل ہی، ساݙا تے دل آہدے جو اساں، کیوں جو یوٹیوبر بندے دا کم ایہو ہوندے کہ چنڳے سڄݨاں کوں ولا ہک دفعہ گھن آوݨا۔ لیکن میݙے پیارے بھرا دی ڈھیر ساری مصروفیات رہی۔ میں ایویں ݙردیاں ݙردیاں اڄ گزارش کیتی ہم، یوم الجمعہ ہی ہے دوستو، لیکن ایندے ولائی ایں ربیع الاول دے مہینے دے وچ اوندے ڈھیر سارا کم کرݨا پیا ہا۔ اوندے کاریگر کوں چھٹی تے ہن، اساں کسے سڄݨ کوں کم کوں ٹھپ چا، اساں کوں ݙو چار منٹ the time ݙے۔ انہیں خوش تھی کے کیتے، اساں محترم کولوں چائے پیتی سے، محبتاں کیتے سے۔ سڄݨو، کجھ ݙیہاڑے کولوں میݙے پیارے بھرا جناب ریاض باقر نے وی اپݨا یوٹیوب چینل لانچ کیتے، ریاض باقر دے ناں تے، انہیں اپݨے ناں تے چلا تے کجھ ویڈیوز انہیں اپݨیاں اور اساں سارے سڄݨیں دیاں پا کے او چینل تے کیتے۔ اختر عبرت کوں اتھائیں ٹھپ ݙیو، صرف اور صرف میݙے پیارے بھرا جناب ریاض باقر the channel subscribe کر گھنسو، ریاض باقر انگریزی اچ لکھ گھنسو۔ تے اوں پاسے لڳے ویسو، ٹلی دا وی بٹن کھڑکا ݙیسو تے اتھاں سبسکرائبر ویڈیوز کوں محبت نال ݙٹھا کرو، تاکہ ساکوں پتہ لڳے، ریاض باقر کوں پتہ لڳے کہ گھٹ ویڈیو لڳے آکھن ݙیکھݨ والے سڄݨ میݙے ہن پئے۔ سدا بہار سریلا ہے۔ اڄ میݙا دل آہدے میں سر والا چیپٹر ٹھپ ݙیساں، اوں کتاب کوں ٹھپے کوں ٹھپا لا ݙیساں تے صرف اور صرف میں ہکڑو ادبی کلام سݨساں، بلا تاخیر، بلا سڄݨ ویلا کھنایا متو۔ میں جناب ریاض باقر کوں مؤدبانہ عرض دے نال اے کجھ گزارش کرساں، نویں تے نکور ݙوہڑے غزلیات قطعات سݨیسن اور سارے سڄݨو تساں محبت نال سݨسو۔ بالکل ہی میݙے چینل تے ویندے ہوندو، سبسکرائب وی بݨدے پیو۔ تساں سارے سڄݨیں کوں لکھ احسان کہ جتنے تک میݙا ٹارگٹ میکوں یوٹیوب نے ݙتا ہا، میں اوں کولوں ہی میں کݨی اتے تھی ڳیا۔ ٹائم والے پاسوں تساں آپ دل ٻدھو، میں سارے سڄݨیں دے نال ہاں۔ ہک دفعہ ولا ریاض باقر کوں میں مؤدبانہ گزارش کرساں، ہتھ ٻدھ کے آکھساں، اساکوں سوہݨے تے سوہݨے کجھ اشعار سݨیسن تے اوندیاں محبتاں ساری نال تھیسن۔ باقر صاحب، جیڑھا کجھ تہاکوں اچھا لڳے، او تساں سݨاسو۔ جݙاں عشق نہ ہا، ساݙا سب کجھ ہا۔ واہ۔ جݙاں عشق نہ ہا، ساݙا سب کجھ ہا، آئے عشق دے قہر اچ رل ڳئے ہیں۔ بہت اچھے۔ اساں نئیں سوچا، اساں نئیں سمجھا، کر آہر تے آہر اچ رل ڳئے ہیں۔ واہ۔ ساکوں دہر والیں نہ رہݨ ݙتا، آئے دہر تے دہر اچ رل ڳئے ہیں۔ پٹے چیتا ساݙا ایں باقر، اساں اپݨے شہر۔ واہ، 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 پٹے چیتا ساݙا ایں باقر، اساں اپݨے شہر اچ رل ڳئے۔ سوہݨا ݙوہڑا، واہ، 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 واہ۔ ہر کوئی ہکو جاں نئیں ہوندا سوہݨا سانول۔ بہت اچھے باقر صاحب۔ ہر کوئی ہکو جاں نئیں ہوندا سوہݨا سانول۔ کہیں انسان دا اپݨے من دا مندر گندرا ہوندے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ کوڑ اے بھانویں سچ اے باقر، ایویں سݨدے آیوں، منہ دا مٹھا ہوندے جیڑھا، اندر گندرا ہوندے۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ سوہݨیاں ڳالھیں سݨیاں۔ مرشد، ٻہوں سوہݨے قطعات سݨیندے ٻیٹھو۔ اے ہک، یارو، اے ہر شاعر دا ہک اپݨا ذاتی تخیل ہوندے، اپݨی بھوئیں دھرتی تے، اپݨے اندر دی جیڑھی بھوئیں دھرتی ہوندی ہے، ہوندے تے تخیل تے ٻہہ تے وی کلام کوں ایویں موتیاں آنگر ٹکیندا ٻیٹھا ہوندے، ولا اوندی جیڑھی سوہݨی بݨتر تھئی کھڑی ہوندی ہے، او سݨݨ اور ݙیکھݨ آلے چس چیندے ہوندن۔ سڄݨو، اے پیار باقر صاحب نے کیتے، میں ہک گزارش کرساں، اپݨے کجھ چیدہ چیدہ غزلیں دے وچوں کوئی ہک سوہݨی غزل تے ہک ݙو ݙوہڑا سݨیسن، تے کوئی زیادہ تکلیف نہ ݙیساں، کجھ ڳلے دی تکلیف ہے، لیکن اے تساں چڄ نال سݨسو، کمنٹس دا جو پھڑکار مار سٹیسو، پتہ لڳسی میݙے پیارے بھرا کوں، میݙے ہک سݨݨ آلے سڄݨ وی ہوسن۔ باقر صاحب، کوئی سوہݨی جئی غزل سݨیسو۔ تیݙی وستی خوبصورت ہے۔ واہ واہ۔ تیݙا ویڑھا خوبصورت ہے۔ واہ واہ۔ تیں توں ودھ میݙا جانی ٻیا کیڑھا خوبصورت ہے۔ جیویں اپݨے اوں رانجھن دا ہمیشہ ہیر آہدی ہئی۔ واہ واہ۔ جیویں اپݨے اوں رانجھن دا ہمیشہ، ہمیشہ ہیر آہدی ہئی۔ اے منجھیں خوبصورت ہن، چھیڑا واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ خوب اشعار، خوب اشعار۔ واہ واہ۔ شالا او یار تھی پووے۔ شالا او یار تھی پووے۔ نہ شالا او یار تھی پوون۔ شالا او یار تھی پوون۔ اے اکھیں چار تھی پوون۔ واہ۔ اے چار اکھیں دا جھیڑا ہے، اے جھیڑا خوبصورت ہے۔ واہ، واہ، واہ۔ تیݙی وستی خوبصورت ہے، تیݙا ویڑھا خوبصورت ہے۔ واہ، واہ۔ تیں توں ودھ میݙا جانی ٻیا کیڑھا خوبصورت ہے۔ واہ۔ شعر ݙیکھسو، تیݙے پتھر دی چکی ہے، تیݙے ہتھیں دی پکی ہے۔ واہ۔ تیݙی پتھر دی چکی ہے، تیݙے ہتھیں دی پکی ہے۔ جیوو۔ اے روٹی خوبصورت ہے، اے پیڑا خوبصورت ہے، واہ۔ مرشد، شعر ولا پڑھسو۔ تیݙی پتھر دی چکی ہے، تیݙے ہتھیں دی پکی ہے۔ واہ واہ۔ اے روٹی خوبصورت ہے، اے پیڑا خوبصورت ہے۔ تیݙی وستی خوبصورت ہے، تیݙا ویڑھا خوبصورت ہے۔ جیوو۔ کوئی جینجھا ہے، کوئی کینجھا ہے، تیݙی وجہ کولوں باقر۔ شعر ݙیکھسو، کوئی جینجھا ہے، کوئی کینجھا ہے، تیݙی وجہ کولوں باقر، تیݙی وستی دا ہر بندہ ہے جیڑھا خوبصورت۔ آہا، واہ، واہ، واہ۔ تیݙی وستی خوبصورت ہے، تیݙا ویڑھا خوبصورت ہے۔ تیں توں ودھ میݙا جانی ٻیا کیڑھا خوبصورت ہے۔ واہ۔ اے سئیں جناب ریاض باقر سئیں سوہݨی غزل سݨیندے پئے ہن۔ بالکل سڄݨو، نویں نویکلی ہے۔ ایندے اتے ڈھیر سارے کمنٹس کریسو ریاض باقر دے حق اچ۔ کیا تساں کمنٹس ݙیوݨ چاہندو؟ فیڈ بیک توں میکوں معلوم تھی ویسی۔ میں ریاض باقر کولوں ہک آخری میں گزارش کریساں، او صرف اور صرف ہوسی ایں یوٹیوب چینل تے جیرھے میݙے سارے سمولے سڄݨ میں نال کافی قطر توں جناب صادق خان کھلوڑ صاحب، میݙا پیارا بھرا جناب شہزاد خان حسنین شہزاد بھٹی صاحب، او ٻیٹھے ݙیہدن، اور سعودی عرب توں پرویز خان ݙیہدے پئن، اور عمان توں جاوید خان سورانی میݙے پروگرام کوں سݨدے رہ ویندن۔ سارے میݙے سڄݨیں واسطے محبتاں تے نیاز مندی۔ سرائیکی شعراء کوں ایں نویں دور نال مقابلے کرݨ واسطے کیا کجھ ذہن اچ رکھ کے شاعری کرݨی چاہیدی ہے مرشد؟ مرشد، میں پہلے وی ایویں تہاکوں ریکویسٹ کیتی ہئی بھئی جیڑھا اے شاعری دا کوئی کہیں رنگ دے وچ مقابلہ نہیں تھی سڳدا۔ بے شک۔ حقیقت والی ڳالھ ہے۔ تے میں آکھاں بھئی عبرت صاحب اچھی شاعری کریندا، میں ایندا مقابلہ کراں، قطعاً اے کوئی مقابلہ نہیں۔ بے شک۔ کݙاہیں قطعاً نہیں تھی سڳدا مقابلہ۔ بے شک۔ میں آہدا رہندا بندہ بندے نال مقابلہ کرے، بندہ بندے دی صحت نال مقابلہ نہ کرے۔ سوہݨی ڳالھ ہے۔ اے خدا پاک دی ݙتی ہوئی ݙات ہوندی ہے۔ بے شک۔ جیویں جیویں اندر دے ہر انسان دی اپݨی سوچ ہوندی ہے، اوندے مطابق اپݨا ہر بندہ شاعری کرے۔ خوبصورت۔ محبتاں نیاز منداں سڄݨو، اساں ہک دفعہ ولا نویں فنکار دے نال، نویں سڄݨے دے نال اساں ہک دفعہ ولا حاضر خدمت تھیسوں، محبتاں ونڈیسوں۔ دوستو، جتھاں جتھاں رہ ویسو، محبتاں ونڈیندے رہ ویسو۔ میݙا پیارا بھرا جناب غفار خان بغلانی وی میݙا اکثر اوقات دے وچ ٻانہہ ٻیلی رہ ویندے اور اوندے چینل آلے پاسے ڳئے کرو، کیوں جو او میݙے کولوں فرنٹ تے ویندا پئے، چینل مونیٹائز تھی ڳئے، اونکوں جتنی ڈھیر ݙیکھسو، سوہݨے انداز تے ݙیکھسو، محبتاں ونڈیسو۔ جتھاں جتھاں رہ ویسو، محبتاں ونڈیندے رہ ویسو، اپݨا تے اپݨے آس پاس آلے سڄݨیں دا خیال رکھیسو۔ بالخصوص اے جیڑھا کرونا دا ݙوجھا دور ہے، ایندے وچ ایس او پیز دے ہی ذریعے اپݨے آپ کوں بچاؤ کریسو۔ سارے سڄݨ جیوو پئے۔ سرائیکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ یار۔